والله ما فاهم واحد حمار. يا خولان. الرباب. يا صمتي صمتي يا النصرانية، صمتي. شوفي، انتم كاع ما عندكم وثيقة. صحايا بنت اسبانيا. انتم ما عندكم وثيقة استقلال وتدورون احنا نستقلوا، جبتونا وبيعتونا الوهم وعيشتونا. احنا الا ما عندناش وثيقة الاستقلال، انتم ما عندكمش même pas وثيقة باللي تكزيستيو. يا وين. انتم ما عندكمش وثيقة باللي انتم عليكم تكزيستيو السلام. في الخريطة. ما بلاتي نعرفوا الاخ، نعم مرحبا. المهم احنا ما فصلنا معاكم. اسكندر. احنا ما فصلنا معاكم الين جوعناكم، احنا بعد خلفناها. الرباب، بلاتي نشوفوا هذا التونسي، الاخ تونسي. أنا اسكندر من تونس، وحبيت خويا نقول حاجة واحدة. يا خويا، أنا كتونسي نحب نقول باسم توانسة الكل، نطالب بالصحراء التونسية من الجزائريين. هذا هو المطلب متاعنا في تونس. ايه، احنا مولينا ندعوه. احنا مولينا فرنسا ندعوه. فرنسا قعدت في الجزائر، فرنسا قعدت في الجزائر أطول استعمار 130 سنة وراحت بعدها. الجزائر كيف يقولوا مسلمين، ما يعطوا للناس أراضيهم، معناتها النيجر ومالي وتونس وليبيا والمغرب، الصحراء الشرقية. أعطونا أرضنا يرحم والديكم. علاش قالوا لك هنا راك في l'Amérique؟ اكتب برية وبعتها. كيفاش برية؟ نبعثها لأمك ولا لأخوك؟ لا لا، بعتها لباباك، يبعتها ليماك، ويماك تبعتها أيوة. للشواكر. بالله يا انت ملقطة، انت ملقطة انت. كيما انت انت. سكر زيت فمك. فيها. يا ونكتولي لا لا امي بالسكر يا انت رب. فمك. هذا التونسي حر. اسمع، بصح معليش، بس هذا هو انتم التونسي الحر. عندكم حق هكذا. أرضي. وعلاش لا، تقبلوا جزائرية، المساعدة؟ حق وعلاش أرضي تقبلوا برك، هذا التموين؟ هو. وعلاش حبيت تقبلوا أرضي. التموين؟ وعلاش تقبلوا التموين؟ النيف، النيف، كي يكون أعطيني كاين أرضي. واحد عنده النيف ما يقبلش التموين. اما لا نيف عندكم يا سا المروك قوية عليكم، اعطونا ارضنا الساحل، ايش بيك؟ اسمع، باش تغلبني بكلمه المروك، المروك انا اديرها مليح في بالك، المروك لا عندها لا قيمة سامحني، المغرب ما تلحقوها لا انتوما. نقولوا كلمة حق يا جزائرية، نقولوا كلمة حق، المغرب هرب عليكم برشا برشا برشا. وهرب وقوة في شمال عليكم. افريقيا وفي افريقيا. وهرب عليكم أعطونا انتم توا برشا أرضنا. برشا برشا. نحبوا أرضنا. المغرب تاني هارب عليكم برشا برشا برشا. يا مدلل. المغرب هارب عليكم تاني برشا برشا برشا. يا ما يهمناش في المروك، اعطيني ارضي يا ملككم، نحترموه برشا، وغلطنا غلطه سياسية كبرى، تبعناكم، نكتولي امي بالسكر، توا توانسة الكل مرض بسرطان السكر. يا ربك، اعطيني ارضي الصحراء التونسية، هذه اللي نحب نحكي عليها، هكا هو كلمة حق، اعطونا ارضنا. اعطوكم ارضكم، علاش هو ال président؟ معليش، هادو ما مساكن، سامحني، تونسي تونسي. احنا تونسي، دقيقة، دقيقة، اسمعني. تونسي. توا تشخط دقيقة، تونسي. في الغاز أستنى، وفي دقيقة. البترول. تونسي. اعطيني تونسي. ارضي، انا كتونسي نحب ارضي تونس. معليش، راني الصحراء معاك. التونسية التونسي. فيها برشا غله، نحب تونسي. الغاز يا والبترول تونسي. نتاعي نحبه، محتاجين دراهم. يا تونسي، انا ما طلعتش مضارب مع تونسي، اسمعني يا اخي، دوك كيما ما انتوما تقولش عندكم معاك الرئيس يا ديالكم، أختي، علاش ما اسمعني، طلبش يرحم الحقوق والديك. ديالو؟ اسمعني اسمعني يا جزائرية، يرحم والديك، قل لي واش قلت كلمة عيب؟ انا توا نطلب بالصحراء لا، لا، ما قلت التونسية. والو عيب، لا. فرنسا خرجت من الجزائر، اعطتكم ادارة فقط، ما عندكمش هذيك ارض مش نتاعكم. حبيت نسقسيك توا حاجة. الصحاري نتاع الناس، اعطيو للناس معليش. الاراضي نتاعهم. يا اخي تونسي، والله ماني حابة ندوس معك، شوف، اسمعني مليح، اسمعني نقول لك كل حاجة كلمة برك. حق اختي، كل كلمة حق. شوف، نسمعني نقول لك كلمة، شوف، هادو ما هادو اسمها بوليزاريو، بوليزاريو ما عندهمش رئيس باش يجيب لهم يا حقهم. اختي بوليزاريو، على بالك يا جزائري. معليش، خليني نكمل لك. اسمك؟ بصح انتوما شنو هو اسمك؟ انتوما شنو هو توانسة اسمك؟ عندكم شنو هو رئيس، نعم. شنو هو اسمك اختي؟ شنو هو اسمك؟ او مكتوب. بابا يا بابا. إيه. اسمعني يرحم والديك، اسمعني. والدي يا والدي. انا ما يهمنيش في المروك ولا البوليزاريو، البوليزاريو بناتهم كيف يجيو لتونس نيكوهم ويشيخوا علينا، عندهم برشا فلوس يا فلوس برشا، عندهم مشاريع في تونس، سينيك كل وقت يا سعد يا بابا يا بابا يا خوتي. انا ما يهمنيش فيهم، نحبوا البنات البوليزاريو، صحيح عندهم فلوس برشا، اما نحبوا الصحراء التونسية. توا فرنسا خرجت، عطيو للناس الاراضي نتاعهم، حتى المروك هذاك عندكم الصحراء الشرقية نتاعهم، والجزائريات اعطيوها ارض. طابور يتسنى شكاره حليب يا رب. يا وبالله. أنا انت خويا، نقول اجا لك عندي حاجة. اي تومنا. اسمعني. اجا عندي لتونس، مرحبا بك هاي. تكلم. سمعتني يا بابا؟ تكلمي راه. نعم. سمعتني لا يا لا بابا. شوف شوف شوف، نقول لك حاجة يا تونسي، والله العظيم يا اخي، ما عندي ما نقول فيك انايا ولا نقول في هدرتك، نقول لك علاش، parce que نحترم تونس. والمغرب نحترمهم انزل يا من عام زمان. انزل يا تونس والمغرب نضنا بهم. يا جزائرية. انا على هذوما les champignons هذوما اللي راهم مانيش عارفه واش حبوا يدوا تندوف. الجزائرية، الجزائرية. سمع كلام ما تطيحي. الجزائرية، الناس كاملة حاقرتكم وانتم لا تحقرون. احنا التوانسة حقروكم والمغاربة حقروكم وانتم لا تحقرون احنا. معليش، ما تدخليش روحك بيناتنا، نتاكلوا ونولوا كيف كيف، نتوما ما الا زياده. ها احنا ضرك عندنا، وسمعتوا يا الصحراويين، راكم ما تسمعوا يا نتوما الا زياده، خلاص الحكايه. نتوما قلت لك نتوما فطائر، قولوا لي يسموكم بوليزاريو، هما يسموكم فطائر، les champignons. على الكرغولية والعادة تسبنا. ياك شفتي، خاصنا انتفاضة كبيرة، انتفاضة كبيرة نديروها على الجزائر. تكلموا تكلموا. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام. انتم ايش حالكم؟ ياك لاباس؟ خير؟ خير الحمد لله ان شاء الله. ياك ماكم حاسين بشيك؟ طيبين؟ ما شاء الله تبارك الله. ممكن ندخل مداخلة؟ ياك ماكم تنقزوني بعض. دي تفضل. أولا احنا الجزائر جزاها الله خيرا، أكرمتنا اللي أكرمها، وهذه القضية اللي ضريكاتي انتم تتكلموا فيها من دسايس. انت ما عندك نفس ولا كرامة. المخزن. البارح يقول عنا كلاب الحدود. هذه صنت يا خويا، صنت، هذه صرخة من المخيمات، وانت عارف الواقع في المخيمات، سمعت من المجاعة ومن شين السعد ومن الويل ومن الفانيد اللي تعطيه بتركتنا، سمعت ومن الكتيلة اللي يموتوا في السجون الرشيد وفي المعاقل وفي القبور، لا تمدرق الشمس بالغربان. ما سبتنا زي المشاكل كاملة شمال الجزائر، دعيناها لله تبارك وتعالى، هي سبتنا اللي حتنفذ وجوعتنا وخلاتنا ودراتنا وشين ساعدنا، سمعت عقوبتنا لا تحرقنا كيف القبايل، سمع ذا اللي قلت لك، عقوبتنا لا نعودوا حريق كيف القبايل، لا تسمت كذب، سمعت. سلام. وعليكم. حبيت أحكي مع الأخ التونسي اللي كان يحكي على الأراضي. أول شيء إحنا الأراضي لازم يحكي مع الرئيس تاعه، هو اللي يجري مفاوضة مع الجزائر وياخذ أرضه إذا عنده أرض بالذات، إذا موجودة عندنا أرض تاع دولة ياخذها. اسمحي لي يا اختي على المقاطعه، صمتي الجزائريه صمتي، احنا مانا شادين اخبار تونس نبينكم معاها، احنا غير هون شادين اخبار الصحراء والجزائر. السلام عليكم. وعليكم السلام. السلام. أنا نحوس نعرف حاجة واحدة، ليش كل الشعب الصحراوي احنا خيرنا دافعين للصحراء وبوليزاريو ونساعدوا فيها وباقي ناكلوا فيها. بلا جميلك بزعت منك. المغرب تاكل فينا. بلا جميلك. الاخلاق وهذه الاخلاق. بلا جميلك بلا جميلك. كل هذا الخيره منكم وهذا الحسد. وبلا جميلك سكع ضيلة. هذه الغيره. سكع ضيلة. الجزائر. سكع ضيلة تفهمونا. على بلادكم. كافحوا حرروا بلادكم كما الجزائر من كافحت وحررت بلادها. كل هذا الخير عندكم. سكع ضيلة سكع ضيلة بلا جميلك تدعمونا، وحنا اللي تسببنا لكم في الطوابير، وحنا اللي لا نخلعش الدار بكم اللي بيعتونا الوهم لمدة 47 سنة. يا أخي قص العلاقة اللي بينك وبين الجزائر، وانت على راك لاصق في الجزائر. الجزائر عندك les intérêts في الجزائر. تكلمي مع هذا المخنزه الرباب، تكلمي، انا راني ما قديت نفهم. انا تاج راسك انت الخالد يا المخنز. والله ما مخنزه، والله ما مخنزه كنتي وخانزه القرصون، ومنين نقبضك انا نطرح هذا اللي بين. تكايس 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 هي الجزائريه. صمتي انتم.